بسم الله الرحمن الرحیم میرے نادل قابل اکرام دوستو بزرگو بھائیو ساتھیو بالخصوص جناب سارے دوست سارے ترا دوست بزرگ سارے اس محفل چاہے ہو تو ساتھ دوستان کی سارے آنکھی میری طرف ہو اور میرے حمدار ساتھیان طرف ہو السلام علیکم با سلامات کے تمام اہل صداد غیر صداد کو جشن مولا علی سلام مبارک ہو جناب دربار بابا سید ویرا اسن بادشاہ سرکار تیرا سیدہ گد نشین جناب سڑے ایزدان الیک سید امجد شاہ اور زبیر شاہ اور نجف شاہ اور سڑے حادل عزیز قابل عزت قابل اترام جناب سید اسناد ایدر شاہ اور شمرے شاہ تبرے شاہ تمام اہل صدا تیرا سیدہ سارے دوستان پرام کی تسا کی مولا علی مشکل کشا شیر خدا نا جشن مبارک ہو موسم کافی خرابا دوٹی ہے سرکار نی جیڑی دیر سرکار کی منظوری ہوئی انشاءاللہ کوشش کرسا کہ جیڑا تو سارے ذہنی چاہ تسا دوستان تک پرام تک پچا عرف خر سرکار نا اکولا کے میرے نالو میرے نالو ہر کوئی چنگا میاں انیت اجانا تھوڑا بہتا شیر سفدہ کاٹا بادا جانا صدا صدا آتھ آندا نائی ہے کرما دا بیلا مولا جانے نال سواب دے قد اوسی پھر ملا جناب اللہ پاک نے ببرکت نام دو میں ایک شعر آغاز کرنا شعر جناب سائیں فیاض ویران سرکار میرے لیے لکھیا تے شاہ جی کی آواز دتی اپنے قمت ہے جس طرح چاہے انسان کی رکھ سکھنا ہے تو بادشاہ ہے تو شہنشاہ ہے بادشاہ میں قدقار بنا دینا ہے قدقار میں بادشاہ بنا دینا ہے قدیر دکھ دینا ہے قدیر سکھ دینا Thank you.
چند برتالا تو باس چند روپیہ میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم سيد ريم حسين شاہ صاحب جناب باميرا بادشاہ تقا ديرا ساڑی سمحولی جناب ساڑی مرشد آئے انہیں ویلکم کرنا تو کافی سارے دوستانی سنات نہیں چاہت سی ایک دو بول میں سنات نے پیش کرسا عمومن میں ہر ایک بزم ہوئی چینات پیش کرنا ماں تو سرکار آواز دیتا کیا آپ کا میرا سارا اور بالخصوص جناب سید اسناد حسین شاہ صاحب قربان جاواں بابا میرا بادشاہ نے میں ڈوٹی دینا ماں اتھے گیا ماں جب بتی لو تکھی میں پوچھیا میں کیا یہ اتھے دربار اور بجلی اتھے پتہ لا پئی سید اسناد حسین شاہ رانی اللہ بند پاک نے سچ کہا گرم اللہ پاک نہ ہویا خصوصی نہ انہیں بجلی لوائی تو ساری دعا ہی ہے ایہ جے بدے کہ اللہ پاک صدا باد رکھے یہ دربار جڑا پتہ لگا با میرا بادشاہ نے با حسن بادشاہ اے بھی جناب سید اسناد شاہ رہ بنائی اے دوستو اے جڑا دربار بنانا
سرکار نے او شان کہ سرکار جس وقت دنیا تا تشریف فرما ہوئے ہر سو جالا ہو گیا ہر طرف نور ہی نور ہو گیا تا کسے دیوانہ نے لکھے ہوئے بڑے پیارے جی بول آواز ہوتا کیا
Oh,
سنگ ہون دا پتہ لگ سی انہاں دے کرتوتاں نوں پتہ لگی جانا
ڈر لگا اے زمانہ سارا میرے مولا دی Yeah.
پکار کے علی مولا پکار کے علی مولا قدینا قبر آیا میں حیدری اور کوئی خزانہ نہیں کول میرے صرف دیو سرمایا میں حیدری سلام کیتا جس بندے نال پایا میں حیدری وجد جوش وچ آیا لیاس خانا او نارا حیدر دا لایا آواز ہے او نارا حیدری مار آئے او ڈبدا جاندا سا علی پاک منو تار آئے سارے حیدریا ہو دم دم ہر دے دے او سایہ دی کہہ رہا اے
ساعة نالية
مولا میرا بھی گھر ہو گے اُتھے المانی چھانے میرے دروازے پہ لکھیا میرے دروازے پہ لکھیا بنیا بارا بنایو گے مولا میرا گھر ہو میرے استاد محترم حافظ مظہر صاحب جڑے دنیا فانی چھوڑ کے چلے گئے بے با محفلہ دنیا پیش کیتا تے مرحلہ انہاں ہی کیتا اس نے صبح پورے اسا کی نہیں تفیق ہوئی تو اج چلو سیدا پاکاں دی محفل ہے اپر کوئی کرو جی ماڑا کترا تھا نہیں آونی دوستا بارش نہیں آونی اللہ خیر کرے یہ محفل پوری اسی دن بارش بھی آسی
شکل دے سر تے آن کوئے ہر دم ادی یا ادی پکاریا کر کیوں دے مشکل کشائے نام سدا کڑی پالنا اس نو بساریا کر قرار والا اپنے بگڑے ہوئے کام سواریا کر جے کوئی سڑدا ہے تے سڑے سجاد پیرا نارا سردار سرے سجاد پہ نارا علی دا علی دا ماریا کر جو تو سردار تے سرے سجاد پہ نارا علی دم علی دا ماریا کر حیدری مالنگا سہارا مولا علی دا حیدری مالنگا سہارا مولا علی دا زور نال سارے مارو زور نال سارے مارو نارا مولا علی دا حیدری مالنگا سہارا مولا علی دا زور نال سارے مارو حاکم جی تو سہارا نارا مولا علی دا حیدری مالنگا سہارا مولا علی دا حیدری مالنگا تقریباً شاہ جی جس طرح نہ ہو آج کل نیٹ پر دسنے کے ساڑھے نو بجے جی بارش دستی سے بارہ نے تو اکل بر خدا ہونا ایک دو بول شاہ نے علی وچ پیش کر ساں پھر اس تو بعد دو دو چاچا شیر علی پاک نشانی پیش کری پھر دوستوں کو جانا چاہ ساں پھر خصوص چاہتا ہے ساڑھے
محسن قابل عزت جناب سید شباز حسین شاہ صاحب اور سید اسنات حسین شاہ صاحب سید شمریز حسین شاہ صاحب اور سارے عزیز سارے محسن جناب سید امجد شاہ صاحب سید زبیر شاہ صاحب اور نجم شاہ صاحب اور سید قاسم حسین شاہ صاحب اور بالخصوص جناب سید حیدر حسین شاہ صاحب بابا میرا بادشاہ پکا ڈیرا سیدہ اور سید رحیم حسین شاہ صاحب سید عمر حسین شاہ صاحب اور سید برکت حسین شاہ صاحب انہاں سارے دوستاں چات ایک آخری کو کوشش کرسا ایک دو بول جڑے ماڑے ذہن چ میں پیش کرسا پھر اس تو بعد شعراں دی دنیا ذرا سیدا لے سارے دوستاں نے چاہتا ہے سرکاری گواہ دے دیتا کیا بارو نارا یا ہلیدا اور سید ندیم حسین شاہ صاحب سارے رل کے مارے آوے ایلی نی محفل اچ بیٹھے ہو ایلی نا جشن آواز کی دتا کیا مارو نارا جاہلی دا جاہلی دا رب دے ولی دا مارو نارا شیر جناب علی مولا مشکل شاہ شیر خدا نے پیش کرنے یا پھر اس تو بعد اس طرح جانے چاہیے کیونکہ بارش بالکل تقریبا رہن لگی
سلام جاجی جناب سارے محسن سارے عزیز سارے قابل عزت دینا دوستان چاہتا ہے جناب سید سجاد حیدر شاہ اور سید شہزاد حیدر شاہ اور سید شہباز حیدر شاہ اور سید شجاع حیدر شاہ انہا سیدہ نجات اکتاب اکشیر علی پاک نے شان ایک اکشیر آ تو کواز دیتی تا کیا کملی والے نے دوستو علی خان
آخری شعر پیش کرتا ہے جناب سید فرسید حسین شاہ آپ یو کے اور سید مسعود حسن علی شاہ یو کے اور سید عباس علی شاہ اور سید وارث علی شاہ آل مکیم یو کے انہوں دوستا چاہ دیم دعوت سرکار کواز جنگی تاکیا اور کسانوں نہیں وہ نصیب ہویا دوستو دوران محفل ہن بارش بالکل آئی گئی ہے 9:30 یا بالکل 100% ہو سی چھوٹی جی محفل سی چھوٹی ہی سی تو بہت بڑی بھی سی کیونکہ سرکار نے جشن کی محفل سی تھوڑا جا کلوز کلوز تھا کیتا گاؤں محفل بارش آ گئی موسم کی وجہ سے